Պատսախադուն ավտոինսպեկցիի կոստեֆաստիվ ժտամ կասկե ռեսպուբլիկայի տերիտորիալ բամբալավայը ամբալուն դոկումենտը կմաննայ ախամ ավտոտրանսպորտել։ Մաշինի ընթակոմավո ամբալուն դոկումենտը Պատսախադուն նոմերտը ամա ռեգիստրացիո ավտոինսպեկցիա։ Միտկոտտակտ ուրգան թաղացը ֆարսեֆադելցը կոստքանզստը վեյտակայ միտկոտտակտը մինիստրմա ավաղդարցետ պրես-կոնֆերենցի։ Կոնֆերենցի կոստեմա խոյադրաշտոյ մինիստրը խադիվ ջտադար։ Միտկոտտակտը մինիստրոդան խասկուն դրշտ շանայ օխամ կատեգորի ավտոտրանսպորտ ռաստագմա ռեգիստրացի շավա ավտոինսպեկցիա։ Ավտոտրանսպորտ ռեգիստրացի գունդ շավջենիս օխամ խզը։ Նա դոկումենտ ավտոտրանսպորտ կամայիս Удун автоинспекция управления шавджеста растагма регистрации. Эрдагозна. Лабарцен шавдженис охам документ ума свидетельство о регистрации. Ма номерта. Мамо регистрации на шавджеста охам автотранспорт кадунан са агрегаттер ума са мотортел кунава номерта. Куйлек cannot kui khald. Охам автотранспорт та шавджени ист ма урад шавджени автоинспекция и варун фазота ума штраф площадкая. Регистрация растаджма кушченис эксперт автотехник уй я уздордженис автотранспорт агрегатер шеномертай удуноварма. Мана регистрации кушауи уше май баш фатахчендар удженис фандактел республика марбахизан камисура сырдеги автоинспекции кост урад шавджест чи даритта гофта дезард карул кана мохам машинота са нефта шавджест са конта маца уйфаста уже гобе мохам на контролбен. Митхуттакты министр лауи тахсар мadzуап петаратта журналисты маца фарстатсымы дискуттуй удунандар. Самайзет туйжнау районы харишчыны кавсаржта бикуй тушан гамием каймами темидея сепарам апреля изердам ама самхазары федбелескен калмакасем. Сахазару фусы кубабастун куттуй ама хазарма кубахыстысты. Ват савал кусала вудысты дуа абарагадай маже маскаты мидаг. اسكت من الجدست ما من بيفت از دم ننسى بس دخش ما دام تصدقه ما اسمع كنت تردوشن رايدتون ما تسوي شكر دختنا من جدوا فيدرو ما تسوي خجل مرة خاصة ما اسكت خاطيف ما بخاصة ند منه من عودي ما خيس برنا عودي ما استيسنا تجمع كم كنت نور بخيس ما أنا فتا خشل كر خشتن دورة ما دور تكتفرس ما منين أفتا جدوا بندونا دي ما جيورجي بطينين نرد بس دور أفتك بكتونا مسقط أفتك في استمرار ما أدفت ما واد دور فاستمخ كتو ما قليشت كان ما جخجا قليشت ما لقفتك شتون كنت كش بستم جيد شدام رشدي هاي تدور ما فعليش ما يا بلد ما ودونا ما دور رطت أفتا متقدر إذا نتشفت وشام أنا شفت دوي ما قليش كان قطع مرة لختان ما كرر لختان ما تجيب ما لك در كشدي وما فستي راسرت نجارج دور شو ما كنت أخسته مفتاح ما دام قرك ترى قندم نتر وشون قندم نتر أمور جستم دم تناي أستي مرة أخسته ما عاد أفتح راس مش درس فشاف قدامه نخبتان بعد نخبتان ما مستنو جي شافه ما دو فيل وستام اونیوان کشورج افتا بتون قام سر زمین ما شدار زود افن دوره شافت مافتا نوسل غست نالدم سور کمس ما راستی افتا به من خشدی ما کالی نراید تو شافن من خوت ما من ندام افسته کالی نشافتا و راگن شافتا ما مافتا کتر برای ما گندست ابکو ما كأختل كترالتن رأيتي كدالتن يندر نخاتم كالتن هذا أفتش درغزون فكتم يا مسكم فلابرتم ما نرسكتم فمن يشاسكم نازون قد نيكي فيتم ما انتي شفت ويز نيك فيتم إنا يزتون إنا فيتم فلابين نيكي فيتم
Мен букостав валяна заттуну просто офта машаст сразу на походиме тин боқд куттунави اتام مختلف مخبشين يغناوت نا نما من أفتك أنا مخجرة أظن مش است مليون دلار كمست دام برش بسوي كان من مليون دلار كمست ما لاقي كش أفتاد نفترت دام مخشطة من شاف كشان كأخست سما كم دام رخصنا أنسا ما بيد ما كفاش أشدي دم بتشكم أفتا أردم دام ما في ما ويجي جختها أو الطب أنت يعني خدتيها في ستيمة جختها فاي ودون جي زخل دست ما بيودون كفيتا وده يجي خاطدي مفتا أردم دام ما في لينا تدام من كمست أو دون جير زل دست يا هاد بوماجنيك هاد دي دوكمنتي ما تشتريديش الشيم تقرب ما نودون در سيستم بوماجنيكا برستوي واتب منن تشتريد أدون خارج خشاد دست دون بچك كافنا كامل نفكر دون بچك معلومة دست آدم درس جستی گفتی مثلا مختص جست کنم چقدر ما جستی بالخط داید این تا تقولت من اشتم مثلا لبی مسابقه نیست افتاد استونی استادیشی ودون کم تفاضل دست ماز ودونو یول در جرزل دست ما بچه‌اش در گروپ نیخشاگرد آدون داشت زنم دایم دام اسمخ من خشاب بیره نینده کمست این افته که شیخ شو محمد ابن درخشاد نه شیخ شد که شید زدالش در زون کردم است مالختم افته ورد آید تت کالخته ندالی کشته کستیم ودن نویرو نزونه چما تکاوت دوی وان ما فاستیا نسرتم ویافتن قلتی دون قلیشت مرشانج ما بعدم بخش فاستم فضل دیام بخش دیما میدم بالغ دیما کار کنی عجق شاق رولی جری نوش دام رولی جر شاونج دام قلیشت مادم رولیش دام ما دوی در رولغ دی ما کرولغ دی بعد گارج ما هدا خستن نشدار بتون ویدون خستن کراش خستی ولا ما افتا مطر مفتا ما فست دام ایو در مراشت در دام فیخشت و چی دام مراشت مختار نایدر چی وند دیو نموش نخستن برگ در نکود تفاعل چی اوشان هم در افتا ما فست دام مراشون در دام فیخشت استویت ترخین الباسست مثلا ماشین الفستی راستشت مثلا ماشین الفستی راستشت و دای فندگاست نفکاش ریخستوی از ماشین اکوسن در نال فیخستوی نه جنای فیخستوی مش در نال از مردی ماشین در ماست جنای فیخستوی در شفیش ما ایو شال در خست وشتی ماشین اکوسن در جنی شال شد نیشوال استیف است جنو شان گوشه فرامای ورست ولی از نار خاطر من کم در رازل دی مفستم است مفستم کس دیگه دوم نقاب کلاب بنزافت از آریکا فجورم ادم میلتیم ما زنفالی ما فجورم من چیزی نیست آخوست کردم از رازویل در سدست میلیتا در نویچی در تا در نخیقب در من هم ستیراجش توی مگود من آخام در چخستی من هم بازونجا زد از یه ماسکه کارم با رویزن توچنا بازونجا این نه نفیدتون این نودی وایم میفورم ما باتینگو ترم ما كوزاخ دور شخصي دم ساعد أفتح جبرتين شيء درت هذه ما كنت راود في أسترازو بزت أنا فتگنج تسخی با فسفت کتوی فتفی صافنت خی بیکویت خزار مت کاموفلاژون ولا دارس با خستستم ودون آونی و قوفیف توی فسفدران ارول بونون ولا دارسای آب برستوی سماس کات در فلوی در فتفی صافنن نفاقاس ورا در سدست میت قد تکدورگان تابیراتی و نارخایدهی سباکنگ کست تقین کریمینال و میلیسیا پیراتی و کوسک آفترازرتام 6 апреля 2015 года в 22 часа 40 минут в дежурную часть УВД Знаурского района поступило телефонное сообщение о том, что неизвестные лица в масках незаконно проникли в домовладение жителя села Харишчин Знаурского района Пикоева Ушанга Ивановича. Избили его и его супругу, маме его Медею, и под угрозой автоматического оружия напали на них с нанесением телесных повреждений. Завладели денежной суммой в размере 560 тысяч рублей, после чего скрылись в неизвестном направлении. На место происшествия выезжала оперативно-следственная группа МВД Республики Южная Осетия и оперативно-следственная группа УВД Знаурского района. В ходе проведения оперативно-розыскных мероприятий по горячим следам спустя 2 часа
По подозрению в совершении данного разбойного нападения сотрудниками УВД Знаурского района в селе Мугут Знаурского района были задержаны на автомашине ВАЗ-2107 с госномером А306ВЕ коричневого цвета жители города Цхинвал. Бикоев Азамат Эдикович, 93 года рождения, проживающий по адресу улица Железнодорожная, дом 19, и Валиев Дзамбулат Акакиевич, 93 года рождения, проживающий по адресу улица Молодежная, дом 10. На месте из автомашины также были изъяты автоматическое оружие АКМ и ручная граната F1. В ходе дознания, в котором был задействован весь личный состав криминальной милиции, сотрудниками ОРЧ был склонен один из нападавших, Бикоев, который выдал часть похищенных денежных средств, который хранил при себе в непристойном месте своего тела. Бикой тушангама мамит медиа лостер цедесте республику рыншендумам. Судмед эксперт мамит Славик танен автозахта сававеретхай. По направлению Министерства внутренних дел мною осмотрены гражданин Бикоев и его супруга Мамиева. При освидетельствовании обнаружены множественные следы побоев в виде ссадин и кровоподтеков, как в области головы, так и в области тела и верхних конечностей. У Бикоева имеется рана в области губы, которая в области больницы, в республиканской больнице произведено ушивание губы. А у других имеется множественные, как я сказал, ссадины и кровоподтеки от воздействия твердых тупых предметов. Асыцау фадл бакундерсет уголовун куттак, дартар саунц слисканан кустета. Fadgun inspektor Tarkhayda Mevallaiga Kustefer Sibira Fedrokan Terar Gumertsawe Textua ve Gaday Maci Fars Mervel Khatter Balawens Udun Sasayra Kustu Samaysa Kustefel der Khaywoy Sadal Barwavag Fadgutem. Avdam April Znaur rayon mitquttak tu pravleni Beqmar qawun administratsiy Fadgun inspektor tama anaqum taquttak tafadal inspektor Zurbisi qawavga qawgarun bambaldishte anaqum lapwel. لبود خلص فلادم تارستوس فلتر كوشته سفادگوت سرجت آفته شکولا زاوتی تکورس کی زونز و مگس که وایتاقد بازد توی لبو بنتون کینو. کدرابر گفتمه لبو رازن زاورا یون کارزمان قوت سرک باختوریز نیکولوز مرزای فرد. يفديما قد ودست بلاس زوكوتا أمبرت كنمم فدما فرد فخي سنشت كرزيا لبو رازغل زناو الرايو نردم أما زفقار كيلومتر تا قد سوغي أربالا ود صور بسقوام قد يقبول كمن في صفا وي فاستمت صافر زرده رافگيما ازدخزن وي يريوي آدايما جزرده كمن يسوي بامبارزن زناو الرايون ميت قد تكتو براوليني كوشتا يوتا فزغل وفقلب بين قارب ولا دارس اسكفتوي چي خرينا گينة تاين تليفوني آذرتو يبينونتم ولبو سرقاسو وزرگم مقصد Участковите десте обход административного участка Урнисе Севисавиде. Ма Урбисе Феймбалдесте نزونگاسی ولودیس خلاش افتاریوک زاک دیما بودی تیما ودیسما فیلم بلدستی راکوتو یا کتو یا آدیلما تخیراتی میاجورین کتام را برگیشتو جاو رایونه کارزمان قوای باختوریدزی نیکولوز میرزایویچ آجرتام جاو میتود تختمی بود که در رشاون چودون شمایا فقط جکنوی سخیراتم Знаура бахтуризе Николоз ракуттуй заура юн митқаттак управление кушта. Аманам десунда сахатма вахс фекушун куттуй лапу кайсамбал яхазар ябинунталм. وتسين فين بلدن أفديسن نفيستم. أفتا أن انقلج تراوات كارزمينك سالاغز لب بахтуризе Николоз экскурсии.